بلوچستان ہائی کورٹ ءَ نوابزادہ عادل لشکری رئیسانی نیمگ ءَ چہ مائنز اینڈ منرل ایکٹ ءِ ہلاپ کیس گوشدارگ بوتگ۔ آمید گس بلوچستان سروزیر میر سرفراز بگٹی ءَ نوٹس شنگ کتگ۔ عادل لشکری رئیسانی گوشتگ، بلوچستان سروزیر ءَ بیان داتگ کہ مائنز اینڈ منرل ایکٹ ءِ سرا عمل درآمد دارگ ءِ ایگزیکٹو آرڈر شنگ کنگ بیت، بلے انگت ءَ آمید گس ءَ پیش کنگ نہ بوتگ۔ سبی ءَ گند ءُ گسڑانی کشگ ءِ مہم بندات نہ بوگ ءِ سبب ءَ شہر ءُ آئی ءِ کش ءُ گوری دمگاں گند ءُ گسڑ گیش بوتگ، چریشی ءِ سبب ءَ ڈینگی، ملیریا ءُ اے دگہ نادراہی گیش بوان اَنت۔ مہلوک ءَ انتظامیہ ءَ چہ لوٹ کتگ کہ زوت اسپرے بندات کنگ بہ بیت۔ کوئٹہ پریس کلب ءِ دیما بیگواہیں نذیر بلوچ، وہاب بلوچ ءُ اے دگہ بیگواہیں مردمانی کہول ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، نذیر بلوچ ءُ وہاب بلوچ ءَ 17 اکتوبر سال 2025 ءَ کوئٹہ ءِ دمگ عیسیٰ نگری ءَ آوار جنگ بوتگ۔ آہاں لوٹ کتگ دوئیں نودربر دیما آرگ بہ باں۔ اوستہ محمد گورنمنٹ مڈل اسکول قربان کالونی کمرہ پرشت پروشی، خستہ حالی آماچی، چریشی سبب ءَ نودربر استاد پریشان اَنت۔ اسکول ءِ ایوک ءَ دو کوٹی اَنت، چریشی سبب ءَ نودربر ڈن ءَ نشتگ ءُ وانگ ءَ لاچار اَنت۔ کراچی ءِ گیشتری دگ پرشت پروش اَنت، دگانی سرا جہلی کنڈ اَنت، چریشی سبب ءَ مہلوک ءَ سفر کنگ ءَ جنجال پیش آہگ ءَ اَنت۔ روچ ءَ ہزارانی کچ ءَ مزنیں گاڑی، رکشہ ءُ موٹر سائیکل اے کڈانی تہا کپاں تاوان بار باں۔ سپریم کورٹ ءَ 27 آئینی ترمیم ءِ ہلاپ کیس گوشدارگ ءِ نیام ءَ جسٹس جمال خان مندوخیل ءَ ریمارکس داتگ۔ آمید گسی بینچ واہشات ءِ ردا نہ بلکہ آئین ءُ قانون ءِ ردا جوڑ باں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، صنعت ءُ زراعت ءِ پڑ ءَ دیمروی کنیں گڑا ملک ءَ وام ءَ چہ رکت کنیں۔ مزن وزیر ءَ صنعتی ءُ زرعی پڑ ءَ ماہرین ءِ کاروباری برادری ءِ ڈل ءَ گوں گند ءُ نند کتگ۔ مزن وزیر ءَ صنعتی ءُ دہکان کارانی واستہ رعایتی لین ءِ پیکج ءِ جار جتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، پاک فضائیہ ءِ بنیاد ایر کنگ ءَ پولینڈ ءَ اہمیں کرد ادا کتگ، دوئیں ملکانی نیام ءَ تاریخی دوستی اَنت۔ پاکستان پولینڈ ءَ گوں سیادی ءَ باز ارزشت داری۔ آئی ءَ گوشتگ، نائب مزن وزیر پولینڈ رادوسواف سیکورسکی ءِ تر ءُ تاب ءَ خیر مقدم کنی، پاکستان پولینڈ ءَ وتی اہمیں شراکت دار تصور کنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بانی پی ٹی I ءَ گوں جیل ءَ گند ءُ نند ءِ آرڈر ءِ سرا عمل درآمد ءِ کڈنی داتگ، فہرست ءِ ردا گند ءُ نند کنائینگ بیت۔ آمید گس ءَ سپرنٹنڈنٹ اڈیالہ جیل ءَ ہدایت کتگ ءُ گند ءُ نند ءِ حوالہ ءَ چہ عدالتی فیصلہ ءِ سرا عمل درآمد یقینی جوڑ بہ کنت۔ I am F ءَ گندم پالیسی ءَ کم از کم کمکی نیاد مقرر کنگ ءِ سرا اعتراض چست کتگ۔ بنشون ءِ ردا گندم پالیسی ءِ منظوری ءَ پد I am F وزارت فوڈ ءَ نمدی نبشتہ۔ I am F ءَ گندم پالیسی ءِ کد ءُ کال وزارت فوڈ ءَ چہ لوٹ کتگ۔ وزارت فوڈ ءِ ردا I am F گندم ءِ سرا کم از کم امدادی نہاد تحفظات دیر کتگ۔ پولیس ءَ تحریک لبیک پاکستان ءِ سرا تشدد، مظاہرین ءِ ہلاپ کریک ڈاؤن کنان ءَ 954 مردم دزگیر کتگ۔ پولیس ءَ جوانیں ٹیکنالوجی لوکیٹر ءِ کمک ءَ چہ مفرور ملزمان ءِ گرگ ءِ واستہ لاہور ءَ چاپہ جتگ۔ اے دگہ ضلعاں کریک ڈاؤن برجاہ اِنت۔ سروزیر کے پی کے سہیل آفریدی ءَ گوشتگ، کے پی کے کابینہ ءِ جوڑ کنگ ءِ فیصلہ بانی پی ٹی I ءَ گوں گند ءُ نند ءَ پد کنگ بیت۔ تنیگت ءَ کابینہ ءِ نامانی حتمی شکل نہ داتگ۔ کابینہ ءِ تشکیل فیصلہ اڈیالہ جیل ءَ بانی پی ٹی I ءِ گند ءُ نند ءَ پد کنگ بیت۔ بارکھان ءِ روڈ رکھنی ءِ دمگ ءَ یک گاڑی ءَ آس چست بوتگ۔ ڈرائیور ءِ ردا ویل گاڑی ءِ تار شارٹ سرکٹ بوگ ءِ سبب پیش اتکگ۔ فائر بریگیڈ ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ دمگی مردماں آس توسینگ ءِ کوشش کتگ۔ ویل ءِ آسرا گاڑی ستکگ، جبکہ ہچ وڑیں جانی تاوان نہ بیتگ۔ سرکاری ملازمینانی واستہ مزنیں خبر دیما اتکگ۔ وزارت ہاؤسنگ اینڈ ورک بنجاہی سرکار ملازمانی واستہ رینٹل سیلنگ گیش کنگ ءِ سمری بنجاہی کابینہ ءَ ارسال کتگ۔ سمری ءِ گریڈ 1 ءَ بگر 22 داں بنجاہی ملازمین ءِ واستہ یک شلا گیشی ءِ سفارش کتگ۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ، حکومت ءَ ہرچ ءُ درچ کم نہ کتگ، ایوک ءَ ٹیکس گیش کتگ، پاکستان سرمایہ کاری نہ بوگ ءَ انت، حکومت خسارہ کم کنگ ءِ واستہ ٹیکس گیش جنگ ءَ انت، حکومت ءِ لین ءُ گیس ءِ بابت ءَ پالیسی غلط انت۔ بنجاہی وزیر مواصلات عبدالعلیم خان ءَ گوشتگ، دیمروی ءِ واستہ روابط گہتر جوڑ کنگ لوٹی، ٹرانسپورٹ ءُ کنیکٹیویٹی دیمروی ءِ سر ءَ۔ اسلام آباد ءَ دو روچی ریجنل ٹرانسپورٹ منسٹر کانفرنس ءِ بندات ءِ سرا بنجاہی وزیر مواصلات عبدالعلیم خان ءَ افتتاحی کلمات شرکا وش اتک کتگ، کانفرنس ءِ مول ءُ مراد ءِ درگت ءَ سرپدی داتگ۔ کراچی ایکسپو سینٹر ہیلتھ ایشیا 2025 نمائش مراگش گوں جوش ءُ جذبگ ءَ برجم انت۔ آئی ءِ تہا 50 ملکانی بازیں کمپنیاں شرکت کتگ۔ نمائش ءِ بنہشتی مراگش ءَ چہ تران کنان ءَ جان سلامتی ءِ وزیر مصطفی کمال ءَ گوشتگ، پاکستان صحت ءِ شعبہ ءَ دیمروی کنگ ءَ انت، چوشکہ درستاں گیش پوٹینشل فارماسیوٹیکل انت۔ فارماسیوٹیکل آؤکیں وہد ءَ معیشت ءِ مزنیں بارے جوڑ بیت۔ آؤکیں سال ءَ درمان ءُ آلات ءِ ایکسپورٹ 30 ارب ڈالر داں سر کنگ ءِ ہدف انت۔ راولپنڈی پولیس ءَ روات ءِ دمگ ءَ افغان باشندہ ءِ ہلاپ آپریشن کتگ۔ سرچ آپریشن ءِ نیام ءَ سئے زالبول ءَ ہوار 13 افغان باشندہ تحویل ءَ زیرگ بیتگ اَنت۔ افغان باشندہ گولڑ کیمپ ءَ سر کنگ بیتگ اَنت، ہما کہ کابل ڈیپورٹ کنگ بنت۔ افغان باشندہ ساگری، جٹھا، ہتیال ءُ پاملی ءِ دمگ ءَ چہ تحویل ءَ زیرگ بیتگ اَنت۔ Federal board of revenue, F B are, صنعتی صارفین ءِ واستہ لین ءُ گیس کنکشن ءِ سرا national tax number, N T N, ءُ سیلز ٹیکس رجسٹریشن نمبر ءِ بدلی ءِ درگت ءَ نوکیں طریقہ کار شنگ کتگ۔ ایف بی are ءِ نوکیں سیلز ٹیکس حکم نامہ شنگ کنگ بوتگ، ہما کہ 22 اکتوبر 2025 داں نافذ العمل بیت۔ کوئٹہ ریلوے اسٹیشن پارکنگ ءَ اوشتاتگیں شکی موٹر سائیکل نصب بمب ڈسپوزل اسکواڈ ہم وہد ءِ سرا کاروائی کنان ءَ ناکارہ جوڑ کنگ بیتگ۔ پولیس ءِ ردا شہری ءِ ہال ءِ سرا سیکیورٹی فورسز ءَ زوت دمگ انگر کنان ءَ بی ڈی ایس ٹی احتیاط ءَ چہ کاروائی کنان ءَ بمب ناکارہ جوڑ کتگ، آئی ءَ چہ ممکنہ مزنیں سانحہ ءِ گرودار کنگ بیتگ۔ پاک فوج ءِ ربالکار لیفٹیننٹ جنرل احمد شریف چوہدری ءَ گوشتگ، پاکستان ءَ افغانستان خوارج ءِ موجودگی ءِ ہلاپ موثر گامگیج زرتگ۔ پاک فوج ہمک دژمن ءِ جارحیت ءِ ہلاپ کاروائی کنت۔ D G I S P R lieutenant general Ahmad شریف ءَ غلام اسحاق خان institute of engineering sciences and technology Swabi ءَ تر ءُ تاب کتگ۔ تر ءُ تاب ءِ نیام ءَ انوگیں پاک افغان کش ءُ چیل ءِ سرا گپ کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی بازیابی ءِ درگت ءَ درخواست ءِ سرا پیش رفت رپورٹ لوٹ کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ اے کیس ءِ سماعت بوتگ۔ سماعت ءِ نیام ءَ پولیس ءَ لاپتہ شہریانی درگت ءَ رپورٹ پیش کتگ۔ گوشتگ لاپتہ دو شہری ءَ چہ یک شہری زرتاج ولی لوگ ءَ سر بوتگ۔ سیف الرحمان نامیں شہری انگت ءَ بیگواہ انت۔ آمید گس ءَ تفتیشی افسر ءَ چہ استفسار کتگ کہ کیس ءَ انوں داں چی پروگریس بوتگ۔ پاکستان ءَ مقبوضہ مغربی کنارہ غزہ ءِ بارہ ءَ اسرائیل ءِ نیمگ ءَ چہ قبضہ ءِ کوشش ایر جتگ۔ ربالکار دفتر خارجہ ءَ یک بیان ءَ گوشتگ، اسرائیل ءِ قانون ساز اسمبلی ءَ پیش کتگیں مجوزہ بل ءِ وسیلہ ءَ درقانونی یہودی بستیاں ہوار مقبوضہ فلسطینی دمگاں اسرائیلی دائرہ اختیار ءَ آرگ ءِ کوشش کنگ بیگ ءَ انت، ہما کہ بین الاقوامی قانون، اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ قرارداد ءُ فلسطینی عوام ءِ ناقابل تنسیخ حقوق ءِ صریح خلاف ورزی۔ بائی پاس ءِ سرا دو ٹرالر ڈک وارتگ، ویل ءَ یک مردمے بیران، دومی ٹپی۔ ویل تیز رفتاری ءِ سبب پیش اتکگ۔ پولیس ءِ مزن نفری ءُ امدادی ٹیم ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ امدادی ٹیم زوت وڑا بیران بیوکیں مردمانی لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کتگ۔ ویل ءِ سبب ءَ چہ حیدرآباد کراچی روکیں ٹریک ءِ سرا ٹریفک جام۔ مستونگ ءَ ڈی ایس پی محمد یوسف ریکی ءِ کوش کنگ بوتگ۔ پولیس ءِ ردا ڈی ایس پی ءِ لاش گردگاپ ءِ دمگ ءَ چہ رستگ۔ ڈی ایس پی 6 روچ ءَ ساری نوشکی ءَ چہ سوراب ءَ روگ ءِ نیام ءَ آوار جنگ بوتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل نیشنل ہائی وے اتھارٹی ءَ ہدایت داتگ کہ لکھ پاس ٹنل ءِ گوں کوھنیں دگ ءَ 3 ماہ ءِ تہا بحال کنگ بہ بیت، تاکہ ٹریفک ءِ روانی گہتر جوڑ کنگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ، چمن داں کراچی ایکسپریس وے تکمیل ءَ چہ صوبہ ءِ مہلوک ءَ معاشی ءُ سفری آسراتی رسیت۔ پاک افغان کش ءُ چیل ءِ سبب ءَ چمن باب دوستی، کے پی کے، تورخم بارڈر، جنوبی وزیرستان، شمالی وزیرستان، ضلع کرم ءِ سرحدی راہ 11می روچے کہ سرجم ءَ بند اِنت۔ سیمسری گزرگاہ بندش ءَ چہ بیپار، آمد ءُ رفت، دمگی معاشی چست ءُ ایر سک اثرمند اَنت۔